مئے مردین تو برتگا ما برداشت کتا، تو مئے اسٹوڈنٹ ننو برتگا ما برداشت کتا، بلے نو تو مئے لوگے اتکے مئے مات و گوارانے چست کن۔ و کھول ءِ مردماں مارا رہبری پہ ناما نیست، ما گباراں بانداتیں۔ کھول ءِ مردماں مارا رہبری پہ ناما نیست، ما گبار بانداتیں۔ پیر مرد ءِ دست ءِ لٹ، گار بوتگیں گونڈو، درست یک حساباں ہاں۔ کھول ءِ مردماں مارا رہبری پہ ناما نیست، ما گباراں بانداتیں۔ پیر مرد ءِ دست ءِ لٹ، گار بوتگیں گونڈو، درست یک حساباں۔ درست یک حساباں ہاں۔ و فرق بس ہمیش انت کہ نیتانی آدینکا باز دروشمیں مردم، فرق بس ہمیش انت کہ نیتانی آدینکا باز دروشمیں مردم، اے وڑا کہ گندگ بی، اے وڑا کہ گندے چو، درست یک حساباں ہاں۔ و کئے زانت کہ کئی توکا نشتہ زندگی ءِ رنگ ملکموت ءِ دابائیں۔ کئے زانت کہ کئی توکا نشتہ زندگی ءِ رنگ ملکموت ءِ دابائیں۔ ہون ہر کسی سہراں، ہون ءِ ہر کسی وشبو، درست یک حساباں ہاں۔ مئے گواراں چو بزگ کنگ مہ بی کہ مئے وانگ بی تے ڈسٹرب بوگا ایں۔ کہ ہمیشانی وجہ، ہمیشانی ظالمی وجہ چی مئے اسٹوڈنٹ نہ وانت کناں، نہ ما بلوچ کامیاب بوت کناں۔ چیا کہ ہمیشانی وجہ چی ما نہ وانگے شت کناں، نہ لوگ ءَ درت کناں۔ او ہر کس ہمے گپا جاں کہ او مئے گپا گوش بدارے او گوشے۔ بلوچ ما ہر ستر ببیں، بلے شما پہ چست کنگے واسطہ ما ہچبر نہ ترسیں۔ وتی ہر کس بارا گپ جنیں، دست چست کنی بی، او مئے بارا گپ ببی چاہے ہرچی بی بی، ما وتی حق ءِ بارا پاد کایاں و گپ جناں۔ و مرچی ما ادا اوشتاتگاں درائیں مات گوارانی دیما۔ و درو ہم ہمت کناں و گپ جناں۔ چیا کہ مئے حق ایں، مئے گوار بزگ کنگا آں، و مئے وانگ ءِ سرا چکا پابندی بوگا ایں۔ بایدیں ہرچ بلوچ مئے حق ءِ بارا گپ بجاں و بگوشیت کہ ما ہچ بزگ کنگ مبیں۔